اے ڳاٹھیاں ساریاں جتنیاں ہن سکیاں پن، جتنیاں ہن اے جیڑھے ویسوں پتہ لڳسی۔ میں ڳیا ہاں، میں لݙیندے رہ ڳن ڳاٹھیاں۔ ساریاں سکیاں پن۔ روکݨا میں پن، ہاں۔ 10، 15 نہیں تھی ڳیا۔ تقریباً 10، 15 نہیں تھیاں تاں ست اٹھ ݙیہاڑاں اتنی گرمی دے وچ پتے آپ کوں۔ ماشاءاللہ جناب، اساں ویندے پئے ہیں کاٹھیاں چاوݨ۔ او تقریباً ویندے پئے ہیں اساں، نزدیک ویندے پئے ہیں۔ اڳوں ٹرالی کھڑی، او ونڄ کے چھکیندے ہیں انشاءاللہ۔ تے ایں جوان جیندے کاٹھیاں نے اڳوں ݙو سانگے چاتی ویندے، بندے پنج ویندے پئے ہیں۔ اللہ بہتری کریسی۔ اڳوں بائیک کتھوں ڳولیسو سائیں؟ اڳوں دا رستے وچ پتہ کرݨا سی، اعلان کرݨا سی۔ کہ اعلان تے مل پوسن۔ ہاں۔ باقی اللہ خیر کرے، اڳتے ونڄ کے انشاءاللہ ویو چیک کروینے ہیں تے ٹریکٹر دا وی پتہ کرینے ہیں، ݙیکھ ٹریکٹر ہے یا کائنا۔ جھڑ ہے اڄ، اس موسم ویسے ٹھیک ہے پیا، زبردست ہے پیا۔ تھوڑا میرا انہاں لینز کمزور پیا، لیکن میں صاف کر گھناں۔ ہاں، ہݨ ماشاءاللہ زبردست۔ ہاں جی، اتھے آیا ہیں۔ ٻکریاں چھوڑے تھا۔ ٻکریاں نکل آسی، ڄمدا پئے کوئی نواں گوارا۔ صابرے دے وݙے صابرے محنت کیتی پن ماشاءاللہ۔ کٹی پن۔ او روز ڳلوں ننگے تھی پن۔ ہاں۔ گوارا ہݨ وی گوارا چنڳا ہے، لیکن ایہو کجھ کڈھدے پن۔ ماشاءاللہ، اے جوان دا کوئی سامݨے گوارا ہے۔ اتھاں گوارا تے کائنی رادھا پیا، رادھا پئے۔ رادھا پئے، ڄمدا پئے۔ گوارا ہݨ گوارے انت ڄمدے پئے نی۔ حقیقت ہے، کل میں ݙیہدا رہ ڳیا۔ چنڳے چنڳے گوارے ڄمدے پئے۔ اللہ گوارا جیندی ڳالھ کریندے ہیں، ایسے ٻہوں پیارا گوارا ہے پیا۔ ڄمیا چنڳا چنڳا پئے۔ جیڑھے ٻوٹے ہن، وݙے ہن، چنڳے چنڳے۔ چنڳا گوارا ہے۔ ٻیا کیوں چوکے میں کلیم آکھی پئے۔ اتنے بندے کٹھے ہوون، لیکن پتہ ایہو کیا سے او سانگے ہوون۔ او تو منور نے بہت سارے چاتے ہوندے، پتہ نہیں کنے کیتے نے انہیں۔ مال ان تے ابھی والے خرسین چردا پئے، اصغر والے بور والے۔ آمین، آمین، آمین۔ وے توں کتھاں آ ڳیا گنجا؟ ہاں، کیا حال ہے؟ خیریت؟ ٹھیک۔ کتھاں آندا پئے؟ ہیں؟ توں کتھاں آندا پئے؟ حقا جوان ہے، حقا مال بہت سارا رکھی کھڑے، ماشاءاللہ، ہیں؟ کیڑھا پرلے حقے دا وٹا پئے؟ ماشاءاللہ، لوک جوان اپݨا مال رکھی کھڑے سر۔ ہائے وائے۔ پہلی پہلی تیری نشانی خوبی ہے۔ اے ہݨ میں وٹا وی ٹھوک۔ خیال کریں ہیٹھوں کوئی کچھپائی نہ ہووے۔ ٹھیک، ہݨ مونڈھے تے رکھاں جا بڈرے۔ نہیں، نہیں۔ ہاں۔ حقا۔ اے۔ جنید بھائی، تیاری تھی ڳئی ہے؟ تیاری تھی ڳئی ہے؟ وت والا ہے۔ آ سعد خان، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ آؤ سائیں، 125 والا یار، تیرا 125 کنے ویندے؟ تے توں ٻہوں ڈھیر ہیں۔ ونڄ تے گھر تے چکھدی ونڄ، ونڄ، ونڄ۔ ماشاءاللہ، اے مال ٻیٹھے سارا۔ اے ہکے بندے دا مال ہے پیا۔ اڄ تہاکوں سارا ویو دیہات دا چیک کریندا پیاں اور پیارا پیارا، پیارے پیارے رنگ تے اور پیارا پیارا ماحول۔ اے پٹھان ہے نا کوئی؟ ہاں، پٹھان ہے۔ ہاں بھائی، کیا آکھے نے؟ کچھ، کچھ آکھ، ڈیزل درے آکھ۔ ماشاءاللہ۔ ایݙو کیڑھو کتھاں کتھاں پن؟ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ ہائے، ہائے۔ اے اللہ، اللہ، اللہ اکبر۔ ہری کاٹھی پئی ہے، اے تے تھٻیاں بݨیاں پن مرو، کہیں جا، کاں نہیں بݨیا پیا۔ چیندے پئے نیاز مندیاں کوں دا سائیں، اے سلیمے گھر ہے، ماشاءاللہ، زبردست گھر بݨی پئے۔ پیارا پیارا۔ لین وچھائی پئن ہے۔ کافی سارے دور ویندی پئی ہے لین۔ منزل مقام دے اتے تساں پہنچ ڳئے وے اپݨی تے۔ اے کاٹھیاں پن ݙیکھ سارے جتنے ہن۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ لتاڑی آؤ، اے لتاڑی آؤ، چنڳیاں چنڳیاں لتاڑی آؤ۔ توں ہمت کیتی آ۔ عارف ٹبی ہاں۔ ٹبی پہنچݨ والا آکھیا تھی میں۔ ٹبی آیا کھڑا بال کے آکھے پہنچا نہیں۔ آ ونڄو تاں چلو کو ارے کتنے ہیں ݙیکھو آ۔ موٹر سائیکل لڳے ونڄن ݙیکھے نہ چا۔ گݙا کھن ریڑھی کیتے پچھے اوندے کیتے۔ امید کرینا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تے سارے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ سبسکرائب کرنا نہ بھولنا، کیونکہ ہر روز آوݨ والی ویڈیو تہاݙے کول بآسانی پہنچ۔